দরুদে কুরআনী। বিসমিল্লাহির রহমানির রহিম। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মুহাম্মাদিন ওয়া আলিহি ওয়া وأصحابه بعدد ما في جميع القرآن حرفا حرفا وبعدد كل حرف ألفا ألفا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه بعدد ما في جميع القرآن حرفا حرفا وبعدد كل حرف ألفا ألفا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه بعدد ما في جميع القرآن حرفا حرفا وبعدد كل حرف ألفا ألفا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه بعدد ما في جميع القرآن حرفا حرفا وبعدد كل حرف ألفا ألفا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه بعدد ما في جميع القرآن
حرفا وبعدد كل حرف ألفا ألفا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه بعدد ما في جميع القرآن حرفا وبعدد كل حرف ألفا ألفا.